السلام علیکم جی، میں اسد عباس تہانوں سرائیکی کیفے اچ خوش آمدید آہداں۔ جیویں کہ ساݙے ناں توں ظاہر ہے، ساݙے پروگرام دے یا ساݙے پلیٹ فارم دے ناں توں ظاہر ہے سرائیکی کیفے۔ تے اس کیفے دا مقصد اے ہے کہ اساں انشاءاللہ اتھے ٻہہ کے اپݨی جیڑھی ساݙی سرائیکی ثقافت ہے، ساݙی جیڑھی سرائیکی ثقافت دے رنگ و روپ ہن، اس دے مختلف پہلو ہن، اس دے مختلف آسپیکٹس جیڑھے ہن، انہاں دا احاطہ کرساں۔ انشاءاللہ تساں ݙیہدے رہسو گاہے بگاہے اساں اس پلیٹ فارم توں، اس کیفے توں، کیفے جیڑھے نوں اگر اساں اپݨی زبان اچ آکھاں تاں اس نوں ہوٹل آکھا ویندا ہے، کیونکہ ہوٹل ہک ایسی جاہ ہے جتھے ٻہہ کے کسے وی قسم دی گفتگو کیتی ویندی ہے۔ اکثر اوقات اساں ݙیہدے ہاں اپݨے وسیب وچ، اپݨی وسوں وچ کہ اتھے جیڑھے ساݙے بھرا ہن او ٻہہ کے چاہ وی پیندے پئے ہوندن، نال چاہ دی چسکی وی لائی، نال جیڑھا سیاست تے وی گفتگو کیتی، کہیں دے گلے وی کیتے، کوئی نواں گاوݨ آیا تاں اس دے بارے چ وی ڈسکشن کیتی، کوئی کرکٹ دا میچ تھیا اس نوں وی ڈسکس کریندے پئے ہوندن، کوئی کھلاڑی اچھا کھیݙدا پیا ہے اس نوں، کوئی پولیٹیشن جیڑھا ہے اس دا کوئی بیان آیا۔ تے اے ساریاں ڳلاں ساݙے اس پلیٹ فارم توں جیڑھا سرائیکی کیفے ہے اس توں وی تھیسن، لیکن ساݙا جیڑھا منشور ہے او اے ہوسی کہ اساں اپݨی جیڑھی سرائیکی ثقافت ہے اس نوں اجاگر کرساں، اپݨے مسائل نوں اجاگر کرساں۔ اس دے نال نال ساݙے جیڑھے ہیروز ہن سرائیکی خطے دے، اس وچ ڈاکٹرز بے شمار ہن، اس وچ پولیس والے بے شمار ہن، اس وچ رائٹرز بے شمار ہن، پوئٹ بے شمار ہن۔ لائک وائز زندگی دے ہر شعبے وچ بے شمار اور بے تحاشا ایسے لوگ ہن جیڑھے سرائیکی خطے توں انہاں دا تعلق ہے۔ بے شمار ایسے شعبے ہن جنہاں دے ہیڈز جیڑھے ہن او سرائیکی ہن اور او اپݨے قوم و ملک دی خدمت کریندے پئے ہن۔ اساں انشاءاللہ جیڑھا ہے او انہاں نوں وی انوائٹ کرساں، انہاں دے انٹرویوز وی کرساں، انہاں دی زندگی دے بارے وچ وی تہاکوں ݙساں۔ لیکن اڄ چونکہ ساݙا پہلا پروگرام ہے، اڄ 1 اکتوبر ہے، ساݙا پروگرام جیڑھا ہے او پہلا پروگرام ہے جیڑھا سرائیکی کیفے دا اساں اپلوڈ کریندے پئے ہاں۔ تے اڄ انٹرسٹنگلی دنیا بھر وچ جیڑھے ساݙے ٻڈھڑے افراد ہن، انہاں the day منایا ویندا پئے، International Day of Older Persons۔ اس ݙیہاڑے دا مناوݨ دا، اقوام متحدہ دا جیڑھا ݙیہاڑا ہے، اس دے مناوݨ دا مقصد اے ہے کہ ساݙے جیڑھے ٻڈھے افراد ہن، ساݙے جیڑھے ݙاݙے ݙاݙیاں، نانے نانیاں، ساݙے پیرنٹس جیڑھے بزرگ ہن، انہاں دے مسائل نوں اجاگر کیتا ونڄے، انہاں دی جیڑھی ضروریات ہن، انہاں دے مسائل دے حل واسطے جیڑھا ہے ایڈووکیسی کیتی ونڄے۔ تے اگر تساں میرے کولوں پچھو تاں پاکستان وچ بنسبتاً ادر جیڑھے کنٹریز ہن، خاص کر کے یورپ تے ویسٹرن جیڑھے کنٹریز ہن، اتھے حالات ٻہوں مختلف ہن۔ الحمدللہ ثم الحمدللہ کہ اڄاں اتھے او نوبت کونی آئی کہ اساں اپݨے جیڑھے بزرگ ہن انہاں نوں اولڈ ہومز جیڑھے ہن اتھے ونڄ کے انہاں نوں رکھا ونڄے، ایز کمپیئر ٹو یورپ جتھے او تنہائی دا شکار ہوندن۔ لیکن ہاں، سوشل میڈیا دے آوݨ دے نال اے جیڑھا ڈیجیٹل ورلڈ ہے، کیونکہ اساں جیڑھے ایرا اچ رہندے پئے ہاں، it's era of digital world، تے اس اچ اے ہے کہ ضرور اتھے ہک اس the impact آیا ہے۔ مثال دے طور تے اساں گھر ویندے ہاں، چار لوگ ہاں، چار پنجاں دے کولوں موبائل ہن، ہر بندہ جیڑھا ہے او اپݨے موبائل تے لڳا ہے، اور اگر اس دوران ساݙی گفتگو دے دوران یا ساݙی جیڑھی محفل ہے اس دے دوران کوئی ہک ٻڈھڑا بندہ ٻیٹھا ہے تو او بالکل لاتعلق ٻیٹھا ہے۔ اساں نہ اس دے کولوں پچھدے ہاں، نہ اس دے نال ڳل کریندے ہاں۔ ساݙے ݙاݙی ݙاݙے، ساݙے والدین جیڑھے ٻڈھڑے ہن، ہوراں نوں تے چھوڑو، میں اپݨی ڳل کریساں۔ میں اکثر ایاں تھیندا ہئی کہ جیلے دفتر توں واپس آندا ہم تاں روٹی کھاوݨ دے ٹائم یا کہیں اس تے ٻیٹھا ہوندا ہم تاں اکثر والدہ نال ٻیٹھی ہوندیاں ہن، لیکن میں اپݨا یا ای میل چیک کریندا پیا ہوندا یا کوئی کہیں نوں میسج کریندا پیا ہوندا، تاں انہاں محسوس کیتا اس ڳل نوں اور انہاں وت اس دا اظہار کیتا۔ جیلے انہاں اظہار کیتا تے مینوں تھوڑا جیہا اس دا ریئلائزیشن تھئی کہ واقعی میں کوئی کم غلط کریندا پیا ہم۔ لیکن ساݙے ٻہوں سارے ٻڈھڑے والدین ایسے ہن، ساݙے ٻہوں سارے ݙاݙیاں ݙاݙے، نانے نانے ایسے ہن جیڑھے اس ڳل دا اظہار نہیں کریندے۔ تاں میں اس واسطے جیڑھی ساݙی یوتھ ہے، اس نوں کم از کم اے ضرور آکھساں کہ اپݨا جیڑھی تہاݙی دن بھر دی مصروفیات ہن، اس وچ کجھ ٹائم جیڑھا ہے اپݨے بزرگ جیڑھے تہاݙے گھراں چ ہن، انہاں واسطے ݙتا کرو۔ انفارچونیٹلی اساں اپݨے جیڑھے ٻڈھڑے ساݙے والدین ہن، ساݙے جیڑھے بزرگ ہن، انہاں نوں اپݨے گھر وچ سائن آف بلیسنگ دے طور تے جیڑھا ہے او رکھا ہویا ہے کہ ہاں جی، ݙاݙا ݙاݙی، بابا جی، نانی جی، نانا جی، اے گھر وچ موجود ہن، تاں اے جی وݙاں دیاں وݙیاں برکتاں ہن۔ بھئی، وݙاں دیاں وݙیاں برکتاں تاں ہن، لیکن وݙاں دیاں وݙی ضروریات وی ہن۔ جیلے اساں انہاں دے کول ٻاہندے نہ، انہاں دے کول انہاں دا حال احوال نہ پچھدے، مے بی، مطلب اگر ساݙے گھر وچ ہک ٻڈھڑے والدین ہن، تساں عید تے انہاں دے نویں کپڑے وی گھندے ہوسو، گرمیاں دے کپڑے وی گھندے ہوسو، لیکن صرف جیڑھی انہاں دی دنیاوی ضروریات ہن، انہاں دا خیال رکھݨا ضروری نہیں۔ انہاں دی ایموشنل نیڈز جیڑھیاں ہن، انہاں دی جیڑھی سائیکولوجیکل نیڈز ہن، انہاں دا پورا کرݨا وی بڑا ضروری ہے۔ مثال دے طور تے اساں شادی تے ویندے ہاں، اساں ٻڈھڑاں کوں آہدے ہاں، بھئی نہیں، انہاں دا کیڑھا کم ہے جی، اے تاں گھر ٻیٹھے رہون۔ اساں پکنک تے ویندے ہاں، اساں آہدے ہاں جی ݙاݙی انہاں کوں پرے کرو، اے تاں ٹر نہیں سڳدے۔ بھائی، او ٹر نہیں سڳدے تاں تساں ارینج کرݨا ہے، اساں ارینج کرݨا ہے۔ سانوں چاہیدا ہے کہ اساں کہیں ایسے وینیو دا انتخاب کراں جتھے او ساݙے نال ونڄ سڳن، اساں کہیں ایسے مقام نوں چوز کراں جتھے انہاں واسطے ایزی ہووے کہ انہاں the access easy ہووے۔ لیکن انفارچونیٹلی کیا تھیندا ہے، بھائی جی، اے تاں بزرگ ہن جی، اے ٻڈھڑے ہن جی، او اللہ آلے ہن، ٹھیک ہے، انہاں دا کیڑھا کم ہے؟ اے ہݨ پکنک تے ویسن، کیوں انہاں دا دل نہیں کریندا؟ کیا او انسان نئیں؟ ساݙے توں زیادہ انہاں نوں ہو سڳدا ہے اس شے دی ضرورت ہووے۔ اس دی وجہ اے ہے کہ اساں تاں ساری ݙیہاڑ پھردے رہندے ہاں، کہیں دوست دے کولوں، کہیں ݙوجھے شہر، موٹر سائیکل تے، پیدل، سائیکل تے، گݙی تے۔ او گھر اچ ٻیٹھن۔ انسان گھر اچ رہ رہ کے، ہݨ کووڈ دے دوران سانوں اندازہ تھیا کہ انسان کتنا سائیکولوجیکلی ہک پریشر اچ آ ویندا ہے، جیلے او گھر اچ ٻہہ کے کوئی ہور کم نہیں کر سڳدا، او گھر ٻیٹھا ہوندا ہے۔ اس واسطے ضروری ہے کہ اساں سارے اڄ چونکہ International Day of Older Persons ہے، ٻڈھڑے افراد دا جیڑھا ہے او عالمی دن ہے، تے اے ساݙے توں ڈیمانڈ کریندا ہے کہ اساں اپݨے بزرگاں دا خیال رکھاں، انہاں دی ضروریات دا خیال رکھاں۔ اس واسطے میں تہانوں ساراں کوں آکھساں، گزارش کریساں کہ اساں جیڑھے وی ہن تہاݙے گھر اچ بزرگ موجود ہن، خاص کر کے جیڑھی ساݙی یوتھ ہے، انہاں کوں میں آکھساں کہ تساں مس کریسو۔ میرے ݙاݙی ݙاݙا فوت تھی ڳئے ہن، نانی نانا فوت تھی ڳئے ہن، اور میں مس کریندا، انہاں دی پریزنس نوں مس کریندا، انہاں دیاں دعائیاں نوں اساں مس کریندے ہاں۔ ٹھیک ہے، تساں کنیکٹ کر سکسو، جیڑھے ویورز ݙیہدے پئن کہ اگر انہاں دے گھر اچ بزرگ کونہن تاں او اس ڳالھ نوں کنیکٹ کر سکدے ہن کہ جیلے ساݙے ݙاݙی ݙاݙے یا جیڑھے ساݙے ٻڈھڑے والدین ہن، او دنیا توں پردہ کر ویندے ہن، او فوت تھی ویندے ہن، اس توں بعد سانوں پتہ لڳدا ہے کہ آئے ہائے، انہاں دی تاں کتنی برکت آئی۔ برکت توں مراد اے ہے کہ او جیلے گھر اچ ہوندے ہن تاں گھر بھرا بھرا لڳدا ہے۔ اگر تساں ݙیکھو بھئی تہاݙے گھر اچ اگر کوئی ٻڈھڑا ݙاݙی ݙاݙا کوئی اے ٻیٹھن تاں تہانوں یقیناً اے اندازہ تھیسی کہ یار انہاں دے ہوݨ نال حویلی سوہݨی لڳدی پئی ہوندی ہے۔ میاں محمد بخش دا شعر ہے کہ سڄݨاں باجھ محمد بخشا سنڄی پئی حویلی۔ تے اس واسطے جیلے اے ٹر ویندن، ساݙے بزرگ جیلے ٹر ویسن تاں وت ساکوں اندازہ تھیندا ہے کہ اوئے ہوئے ساݙا کتنا وݙا نقصان تھئے۔ اس واسطے بعد دے پچھتاوݨ توں بہتر ہے کہ اڄ دے دور اچ اگر تہاݙے گھر اچ اے اللہ تعالیٰ دی نعمتاں موجود ہن جیڑھیاں پیسے دے نال نہیں آ سکدیاں، تاں اے او بلیسنگز ہن جیڑھیاں زندگی اچ صرف ہک دفعہ ملدیاں ہن، انہاں دی قدر کرݨی چاہیدی ہے۔ اور اڄ دے ݙینہہ دے حوالے دے نال، International Day of Older Persons دے حوالے دے نال، میری ریکویسٹ وی ہے اور خواہش وی ہے کہ اساں سارے جیڑھا نا مل کے اپݨے بزرگاں دا خیال رکھاں، اور صرف اپݨے بزرگاں دا نہیں، ساݙی ڳلی محلے اچ، ساݙے گراں اچ، ساݙے گاؤں اچ، ساݙے شہر اچ ٻہوں سارے ایسے بزرگ ہوسن جنہاں نوں کوئی ٻاہر کھڑݨ والا کونی۔ سانوں چاہیدا کہ اساں انہاں دی ضروریات دا خیال رکھاں، انہاں نوں اگر ڈاکٹر دے کول گھن کے ونڄݨا ہے تاں انہاں نوں ڈاکٹر دے کول گھن کے ونڄاں۔ اس توں علاوہ اے ہے کہ ساݙے جیڑھے والدین ہن، ساݙے جیڑھے بزرگ ہن، ہو سکدا ہے انہاں دا کوئی دوست جیڑھا ہے او نال والے شہر اچ، نیئر بائی سٹی اچ رہندا پیا ہووے، تاں اس نوں انوائٹ کراں، انہاں نوں انوائٹ کراں اپݨے گھر، انہاں نوں اݙے گھن کے ونڄاں۔ تے اے ساریاں چیزاں نہ صرف اے ہے کہ ساݙے واسطے برکت دا سامان بݨسن، بلکہ او آہدن نا بھئی جیڑھی شے رہیسو اوہا چیسو۔ کل نوں اگر اللہ تعالیٰ زندگی ݙیندا ہے، ساݙے چوں کوئی بندہ ݙاݙی ݙاݙا بݨدا ہے یا والدین دے اس مقام تک پہنچدا ہے، انشاءاللہ اے ساݙی جیڑھی خدمت ہے، اے ساݙے کم آسی۔ اللہ تعالیٰ اساں ساراں کوں خوش رکھے اور اللہ تعالیٰ اساں ساراں کوں اپݨے والدین، اپݨے ݙاݙی ݙاݙے، اپݨے نانی نانے دی خدمت دا موقع ݙیوے۔ فی امان اللہ۔